ہاں میݙی دھی، زور دا مارݨا پوندے، ایویں جو پکید پوندے، ٻہوں محنت تھیندی ہے ایندی۔ داݨا داݨا کٹھا کرو ول پکو۔ آپاں کوں ایویں پیسے مل پوسن، پیسے سکھے تے پکیسو تاں۔ السلام علیکم میرے پیارے بھیݨ بھرا، میں امید کریندی ہاں تساں وی ٹھیک ہوسو تے اساں وی ٹھیک ہاں۔ اللہ بھاویں تہاکوں کھلدا ہسدا رکھے، جتھاں رہو خوش تے آباد رہو۔ جیڑھے جیڑھے ہسپتال ہن انہاں کوں سکھ ݙیوے اللہ سئیں، جنہاں دی ہک ویلے دی ہک ویلے دی کائنی، اللہ سئیں انہاں کوں وی ٻہوں ݙیوے۔ جنہاں دیاں ٻہوں پریشان ہن انہاں دے ٻہوں مشکل حل دور کرے، جنہاں دیاں پریشان انہاں دیاں پریشاناں وی دور کرے۔ اے اڄ دی ساکوں ملی ہے پورا ایکڑ۔ اڄ اساں تہاکوں محنت مزدوری کر تے ݙکھیسوں۔ چلو کجھ نہ کجھ چار آنے آ ویسن، کٹھے ساکوں ݙیسن۔ اڄ تریجھی تاریخ ہے تے اساں وڈھݨ پئے سے۔ اے سارا اے اساں وڈھیسوں، اے کھڑے اے وڈھیسوں۔ جیڑھی تھولا تھولا سینا ہے، ݙو جاڑے آ کے تھی ویسن، مکدیاں ول اوکوں ہتھ لیسوں۔ چلو آ ویسن چار آنے، کوئی کشا تھی پوسی، اٹا تھی پوسی، کوئی سرف صابݨ۔ گھر دے ول حالات ایہو سمے ہن، ٻہوں اوکھے ہن۔ میں ذال کلہی کریندی ودی ہاں تے ٻالاں کوں کھویندی ودی ہاں۔ اڄ دی تہاکوں جیڑھی ہے اساں اے فصل وڈھ تے ݙکھیسوں، اے کیویں وڈھیندے، کیویں تھیندے، جے پکیسوں، تھٻیاں کٹھیاں کریسوں۔ جیڑھے جیڑھے ساݙے بھیݨ بھرا ݙیہدے، اڄ دا ولاگ ساݙا پورا ݙکھائے، ساݙے چینل کوں سپورٹ کیتا کرو۔ جیڑھے بھیݨ بھرا تساں ݙیہدے وے، ساݙی ٻہوں غریب فیملی ہے۔ ایہو آہدیاں چلو کجھ وڈھاں توں چار آنے تھی پوون، ٻالاں کوں حق حلال دی اپݨے پسین خونے اپݨے گھر تے ٻالاں کوں کھواواں میں۔ تاں اڄ میں ٻیٹھی رہواں تاں میکوں چار آنے کݙوں آون، ٻال میݙے تاں شودے بکھ مردن۔ جیڑھا پورھیا آ ونڄے میں اوہو کریندی ہاں۔ میں کائنی ٻاہندی، کہیں آ ڳیا کݙاں نہ آیا۔ اساں کل تے شروع تھئے سے، اے ہݨ پین تھئے، تے ماء میݙی ہݨ وڈھیندی پئی ہے اڄ وی، تے ول ایہو منڈی نال جھڑکیسوں، داݨے تک ݙکھیسوں کیویں نکلدے۔ اچھا۔ اساݙی دھان دی فصل ایویں ہوندی ہے، گاؤں وچ اساں ایویں چھٹکینے آئے، مٹھی بھریندا آیا، اے صاف کریندا آیا۔ ول انہاں کوں ہوا ݙیسن، گھر صاف ستھرے تھی ویسن۔ تے ول ایہو کریسن۔ اساں وی محنت گھنے آں، سجھ دے آنے آں تے شام کوں گھر وینے آں۔ ہݨ ایہو ذری لازا صحیح کڈھی آ، شام تئیں سچ پری جو مکیسوں، جلدی مکیسوں تاں ساکوں محنت دے پیسے ملسن۔ اڄ دی ساݙی ویڈیو پسند آئی ہووے تاں ساݙے چینل کوں سپورٹ کیتا کرو، شیئر کیتا کرو۔ اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں شیئر کیتا کرو تے لائک کیتا کرو۔ اے حالی ٻہوں ساری فصل کھڑی اے، سچ پر ایہو کر اساں ݙیکھ سڳدے وے، سچ ٻہوں حالی کھڑی ہے تھئی۔ 10، 15 ڄݨے تاں لڳ ویسن، ایویں تاں نہ کپیج پوندی، ٻہوں محنت تھیندی ہے ایندی۔ تھٻی کپو بندے دا ساہ چڑھ ویندے۔ میں وی چلو ذال ہاں، ول وی جواناں کنوں جلدی کم تھیندے۔ میں عورت کلھی کپیساں، جتی ڄہاڑے لڳسن، اے سارا حالی اونویں کھڑے۔ ایݙوں وگھا بچا کھڑے وے، سنگ ݙیکھ سڳدا وے۔ اݙوں حالی ذری سنگی ہے۔ جتی ڄہاڑے لڳ ویسن، اللہ دا شکر ہے، چلو میں محنت کریندی ودی ہاں، ٻالاں کھویندی ودی ہاں۔